هڪڙا هلن ٺيڪ ڪيائين ها ان ڏينهن وارو وري هتي آيو آهي ڇا؟ نه نه زميندار ڪونهي. نه نه چوي زميندار آهي. ڇو زميندار ڇا ڪندي؟ ڏسڻو آهي. نه نه ماٺ ڪري ويهه تي. اڄ ته ان کي سڌو ڪيانس ٿو. پيار سان ڳالهائيندو اڄ مون سان لڳي ٿو. هلو ها ڀا ڏي خبر ها نه. مون کي تو مان اها ئي اميد هئي. ها مون کي اها ئي اميد هئي تو مان. اسلام. ڪهڙا حال آهن؟ ها بابا اهو فصل جام ٿيو نه پئسا پئسا ڪين؟ هڪ ڳالهه ٻڌ. سٺا پئسا ته جام ڪمايا ئي نه. گهڻا؟ مائي مون کي فون ڪئي آهي. لک ڏيڍ منهنجي لاء الڳ ڪر ها. لک ڏيڍ منهنجي لاء الڳ ڪجئين. منهنجي مائي کي ته ٻڌائي. بابا هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو پئسا جام ڪمايا آهن اسان هڪڙو. مائي نڪري ايندي بابا مائي منهنجي نڪري ايندي. گهڻا لک؟ لک نه چئو مائي منهنجي شوقين آهي لکن جي. 2 لک الڳ ڪجئين ها 2 لک ها اي بابا هڪڙو منٽ هڪڙو منٽ 2 لک 2 لک الڳ ڪجئين ها. لعنتي انسان منهنجي ڳالهه ٻڌ. هينئر مون کي ٽوٽي ڪڍائڻو آهي ٽوٽي ٽوٽي. منهنجي مائي نڪري ايندي فون ڪئي آهي ڪهڙو ڪتو فون ڪيو. هينئر مون کي ٽوٽي ڪڍائڻو آهي بابا هڪڙو منٽ هڪڙو منٽ جا ڳالهايان پيو ڪم آهي هڪڙو منٽ. ٽوٽي آ ٽوٽي ڪڍائڻي آ. اڙي منهنجي مائي ڀڄي ويندي توسان. پئسا پئسا سٺا ڪجئين ها. اڙي منهنجي ڳالهه ٻڌ منهنجي ڳالهه ٻڌ. سائين. منهنجي ڳالهه ٻڌ. پوء. منهنجي ڳالهه ٻڌ. ها نه بابا اسان کي تو مان اها ئي اميد هئي. بابا هڪڙو منٽ هڪڙو منٽ ها. پيا بابا ڇا آهي بابا توسان ڇا مسئلو آ. مائي چيو ته ڏس ڪهڙو ڪتو ڀونڪي ٿو. ها ها ۽ تون زميندار. بابا تنهنجو مائي کي ڇڏ هي اسان کي خوشي لڳو پيو آ. اسان کي ائين ئي تون ننڍي وانگر به هتي ڪتي وانگر ڀونڪي پئي. ايڏو ايڏو وڏو فصل ٿيو آهي اسان کي خبر ئي ڪونهي. فصل ٿيو منهنجي مائي کي ڇا جي لاء ٿو ٻڌائين. اسان هينئر پئسا ڪمائڻ ٽوٽي ڪڍائڻو آهي اسان کي. شوقين مائي آهي منهنجي ٻنين جي هن جي وري اچي وڃي تو وٽ. فون تو اسان کان ڪٽرائي ڇڏيو ميان ائين ڪو ٿيندو آهي. هوڏانهن وڃي ڳالهاء هوڏانهن وڃي ڳالهاء. بابا هي ڇا آهي تنهنجي مائي کي تو ڪن ۾ ڪپائي وجهي نه هي ڪم خوشي جو موقعو لڳو پيو ٻن ٻن خوشين ۾ خوش ڪونه ٿا ٿيون. لعنتي انسان منهنجي ڳالهه ٻڌ. هيلو رنگ ڪونه ٿو کڻي. منهنجي ڳالهه ٻڌ. ها. ڳالهاء ٿي. بابا هي هتي بيٺو آهيان نه هتي ڳالهائڻ ۾ سڪون ٿو ملي مونکي ها. هلو. ان لاء ته بولي تون مائي منهنجي ٺاهوڪي ڏٺي آهي ان جي لاء. اي بابا مائي ڪهڙي تنهنجي مون مائي ڪونهي. اي بابا انهن به توهان جون مايون مون ڏٺيون آهن جهڙا قلم تي ٽريڪٽر بيٺا هجن ڇڏ اها ڳالهه. ها خدا جي نام وارو منهنجي مائي ڏٺي اٿئي. هل هلو هل هلو. شانتي جيڏي ڪيڏي مهل ته بيٺو هوندو آهي منهنجي مائي ڏسي پئي هاڻي شوقين مڙس لڳي پئي آهي هو زميندارن تي. اسان جام ڏيو نه اسان کي تو مان اها ئي اميد هئي ها. آرام سان ڳالهاء مايون اسان جون ٻڌي لائينديون بابا. ها مايون اسان جون ٻڌي لائينديون. اي بابا ڇا مايون هلن ته ٽريڪٽر بيٺا هجن. هلو بابا. زمينداري شوقين آهن مايون. فصل ٿيو آهي نه. آرام سان ڳالهاء مائي ماري نڪري ٿي ڀڄي ويندئي. ٽوٽي ڪڍائڻو آهي. دوستو اگر توهان کي اسان جي ويڊيو پسند آئي آهي ته برائي مهرباني اسان جي channel Sindhi creators T V کي وڌ کان وڌ لائيڪ ڪيو سبسڪرائب ڪيو شيئر ڪيو ۽ اگر توهان اسان کي ڪجهه سجيشن ڏيڻ چاهيو ٿا ته توهان اسان کي ڪمينٽ ۾ ٻڌائي سگهو ٿا توهان جي مهرباني. ۽ تلهار ۾ مهرباني ڪري جام اهڙا شخص آهن جيڪي معنيٰ موبائل يوز ڪندا آهن ته مهرباني ڪري شيئر ڪرڻ ۾ گهڻو ٽائيم لڳي ٿو رڳو ٽڪ ڪري ڇڏيو شيئر ٿي ويندي لائيڪ ٿي ويندي مهرباني.